ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن مۇھاكىمە. مۇھاكىمە، بۇ تېمىنى، بۇ ماۋزۇنى مۇھاكىمە قىلىمىز. ئۆتكەن يىلى 2022، بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 25-كۈنى. ئۆتكەن يىلى 8-ئاينىڭ 2-كۈنى. ئەمەلىيەتتە، ۋەتەنداش، 8-ئاينىڭ 1-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئازادلىق ئارمىيەسىنىڭ قۇرۇلغان كۈنى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئازادلىق ئارمىيەسى قۇرۇلغان بايرام كۈنىنى تەنتەنە قىلىۋاتقان بىر كۈندە، ئىككىنچى كۈنى، ئەسلى بىرىنچى كۈنى بولۇشتى. ئايروپىلاننىڭ ئۇچۇش ۋاقتى كېچىكىپ قالغانلىقى ئۈچۈنلا، مەن شۇنداق قارايمەن. سابىق ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم 8-ئاينىڭ 2-كۈنىدە تەيۋەننى زىيارەت قىلدى. شۇ تەيۋەننى زىيارەت قىلىپ، ئاينىڭ بېشىدا ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ زىيارەتنى داۋاملاشتۇرۇپ بولغاندىن كېيىن، ئاخىرلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، ئېسىڭىزدە بار، 8-ئاينىڭ 31-كۈنىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلېت خانىم ئۇيغۇرلار، ئۇيغۇرىستان توغرىسىدا تەييارلانغان كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلدى، 8-ئاينىڭ 31-كۈنى. بۇ ئاسىيا تارىخىدىلا ئەمەس، پۈتۈن دۇنيا تارىخىدا ئاجايىپ بىر دەقىقە ياراتتى. بۇ دەقىقە ئىچىدە بىر تارىخ ياراتتى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى شۇ كۈندىن باشلاپ باشقا بىر دەۋرگە كىرىپ كەلدى دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەندىشىم. ئەمەلىيەتتە شۇنداق بولدى. شۇنىڭدىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەننى قورشاۋغا ئېلىش، تەيۋەننىڭ ئەتراپىدا ھەربىي مانېۋىر قىلىش، تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىغا، مەسىلەن، پەرقلەندۈرۈش رايونىغا جۇڭگو ئايروپىلانلىرى، ھەربىي ئايروپىلانلىرىنىڭ ئۇچۇش قېتىم سانىنىمۇ كۆپەيتتى. ھازىرغىچە شۇ جىددىي مۇناسىۋەت جىددىيلىشىپ كەلدىغۇ، ۋەتەنداش. ئەمدى بۇ خەۋەر تۈنۈگۈنلەردە ئوتتۇرىغا چىققانىدى، بىز سىلەرگە مۇمكىنلىك دائىرىسىدە، ئېھتىماللىق دائىرىسىدە بۇ خەۋەرنى يەتكۈزدۇق. ئەمدى بۈگۈن قارايمىزكى، بۇ خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى، ۋەتەنداش. ھۆكۈم شەكلىدە ئېلان قىلىندى، ۋەتەنداش. دېمەك، ئاۋام پالاتا باشلىقى، يېڭى تەيىنلەنگەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇبى كېۋىن ماككارتى ئالدىمىزدىكى باھار بايرىمىدا تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ھۆكۈم چىقىپ بولدى. ۋەتەندىشىم، ئەمدى بۇ يەردە نېمە ئىش يۈز بېرىدۇ بىلمەيمىز. تېخى يۈز بەرمىدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە دائىر يەنە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ باياناتچىلار نېمە دەيدۇ؟ بۇ تېخى ئوتتۇرىغا چىقمىدىغۇ، ئالدىمىزدىكى ئىشقۇ. لېكىن ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى بۈگۈن بۇنى ھۆكۈم شەكىللىك ماۋزۇلى ئېلان قىلغان خەۋەرنى مەن دېدىم باشتا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە مۇناسىۋەتلىك پارتلاش خاراكتېرلىك خەۋەر. تۈنۈگۈن ئوبزورچى تۇنىسلى تاڭ جىڭيۈەن يەنە خەۋەر، يەنە تەھلىلىي خەۋەر ئېلان قىلغان خەۋىرىدە شۇنداق پىكىرنى قويدى. مەسىلەن، دېدى، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، ئېھتىماللىق ۋە مۇمكىنلىك ئىچىدە تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىم ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ، دېدى. شۇنداق بولسا ئىشلار باشلاندىمۇ، ۋەتەندىشىم؟ بىرىنچى قېتىم ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلدى. مۇقەررەركى، ئىككىنچى قېتىم ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى يەنە ئوڭۇشلۇق قەدەم تاشلىنىدۇ دەڭە، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ تاڭ جىڭيۈەن تۈنۈگۈنكى مەخسۇس ئوبزورىدا شۇنداق دېدىكى، مەن ھازىر تەييارلاشقا ئۈلگۈرەلمىدىم، مەن كەچۈرۈڭلار، بۇنى ئەتىگۈن تولۇقلايمەن، ساقلاپ قويدۇم، ۋەتەنداش. تاڭ جىڭيۈەن مەخسۇس ئوبزورىدا شۇنداق دېدى. كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلىپ بولغاندىن كېيىن، بەلكى جاۋابەن ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلىدىغان ئىككىنچى ئادەم تەيۋەننىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى سەي يىڭۋېن بولىدۇ. بۇ ھەقتە جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى قانداق ئىنكاس قايتۇرىسىلەر؟ بۇنىڭ كەينىدىكى ئىشلار ۋە تەرتىپلەر، خەلقئارا ئىشلار، خەلقئارا تەرتىپلەر، خەلقئارا رەسمىيەتلەر، خەلقئارا مۇناسىۋەتلەر، مەسىلەن، ئامېرىكىغا ئەگىشىپ كېلىۋاتقان ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا دۆلەتلىرى بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ئويۇننىڭ قىزىقى، ئويۇننىڭ نوچىسى، سىياسىي ئاتموسفېرا خەلقئارادا. سىياسىي ئاتموسفېرا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە نېمىلەر يۈز بېرىشى مۇمكىن؟ تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، پىكىر قىلىڭ، ۋەتەندىشىم. بىز ئۆتكەندە بىر سىلەرگە شۇنداق دېگەن ئىدۇق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنادا مەغلۇپ بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئاسىيادا مەغلۇپ بولىدۇ. بەلكى ئوخشاش بىر كۈندە، بەلكى ئوخشاش بىر ھەپتىدە، بەلكى ئوخشاش بىر ئاي ئىچىدە، بىراقلا يۈز بېرىدۇ، يۈز بېرىشى مۇمكىن دېدۇق، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى شۇ ۋاقىتلار، شۇ دەقىقىلەر كېلىۋاتامدۇ قانداق؟ ئۇكرائىنانىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىسىز. ئۇكرائىنادىكى بۈيۈك ئەھۋال نېمە؟ ئابرامسمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر بۇ تانكىنى، دۇنيا بويىچە ھازىرقى كۈندە، ھازىرقى زاماندىكى ئىلغار تانكىنى ئۇكرائىناغا بېرىشنى قارار قىلدى، بۇ كەتتى. گېرمانىيە ئوڭغا سولغا بۇرۇلۇپ تۇرغان ئىدى. ھازىر گېرمانىيەمۇ قارار قىلدى. ئۇمۇ يىلپىز ئىككىنچى بەلگىلىك تانكىسىنى ئۇكرائىناغا ياردەم بېرىدىغان بولدى. بۇ قوراللارنىڭ، بۇ ئېغىر تىپلىق قوراللارنىڭ ئالاھىدىلىكى ھۇجۇم قىلىش، ھۇجۇم قىلىش خاراكتېرلىك قوراللاردۇر. ئىشنىڭ قىزىقى ئۇكرائىنادا، ياۋروپادا بۇنداق باشلاندى. ئىشنىڭ قىزىقى ئاسىيادا بۇنداق باشلاندى. بىز تۈنۈگۈن سىلەرگە يەتكۈزدۇق. لوندون، توكيو، ۋاشىنگتون، تەيۋەن، تەيبېي لىنىيەسى. بۇ قانداق سودىدا تەمىنلەش لىنىيەسى ئەمەس. بۇ قانداقتۇر سودا ئوكروگى ياكى سودا، دۇنيا سودىسىنىڭ تەمىنلەش لىنىيەسى ئەمەس. بۇ قېتىم بۇ ئىشلار ھەربىي ئىشلارغا چېتىلىپ كېلىۋاتىدۇ دېدۇق. ھەتتا لوندوندا ئىمزالانغان 1902-يىلى 1-ئاينىڭ 30-كۈنىدىكى شەرتنامە، بۇ قېتىم لوندوندا ئىمزالانغان 1-ئاينىڭ 11-كۈنىدىكى ياپونىيە، ئەنگلىيە شەرتنامىسى 120 يىلدىن كېيىن يەنە قايتا يۈز بەردى. رۇسىيە شۇ ۋاقىتتا، چار رۇسىيە ياۋروپادا نېمە قىلدى؟ ناپولېئونغا قارشى نېمە قىلدى؟ كېيىن سىياسەتنى ئوتتۇرا ئاسىياغا يۆتكىدى ۋە يىراق شەرققە يۆتكىدى. ئەنگلىيە ئۆز مەنپەئەتىنىڭ تەھدىتكە ئۇچراۋاتقانلىقىنى كۆردى. ياپونىيە ئۆز مەنپەئەتىنىڭ تەھدىتكە ئۇچراۋاتقانلىقىنى كۆردى. بۈگۈن ھەم شۇنداق. ئۇكرائىنا تاماملىنىدۇ، ئۇكرائىنا تاماملىنىدۇ دەيلى، ئۇكرائىنا ئۇرۇشى ئاياغلىشىدۇ دەيلى. ئۇكرائىنا تاجاۋۇز قىلىپ كەلگەن رۇسىيەنىڭ ئەڭ يېقىن دوستى، يىراق شەرقتىكى ئەڭ يېقىن دوستى جۇڭگو تۈنۈگۈنلەردە ئامېرىكا قوشما شتاتلىرى پاكىتى تۇتۇۋالدى. جۇڭگونىڭ رۇسىيەگە ھەربىي ياردەم بەرگەنلىكىدىن ئىبارەت پاكىتنى تۇتۇۋالدى تۈنۈگۈنلەردە، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە ھازىر يىراق شەرقتە ئەنگلىيەنىڭ مەنپەئەتى تەسىرگە ئۇچرىدى دېگەن گەپ. يىراق شەرقتە ياپونىيەنىڭ مەنپەئەتى ھەم تەسىرگە ئۇچرىدى. بۇنىڭ ئالدىنقى سېپى چاۋشيەن دېگەن گەپ. تارىختا شۇنداق ئىدى، ھازىر ھەم شۇنداق. دېمەك، ئىشلار مۇشۇنداق باشلانغان، مۇشۇنداق بىر پەيتتە، مۇشۇنداق بىر دەقىقىدە يېڭى سايلانغان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى يا كۆپ سانلىقلار پارتىيىنىڭ داھىيسى، بۇ قېتىم ھەمدە ئاۋام پالاتا باشلىقلىقىغا بۇ تەيىنلەنگەن كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ئۇنىڭغا جاۋابەن تاڭ جىڭيۈەننىڭ ئوبزورىدا كۆرسىتىلگىنىدەك، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، سىياسەت ساھەسىدىكى رىقابەتچىلىكتىن ئېيتقاندا، بىز ئەمدى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى، جۇڭنەنخەي. سوئال قويىمىزكى، قانداق مىجەزىڭىز؟ قانداق مىجەزىڭىز؟ ئۇنىڭدىن كېيىن يەنە قوشۇمچە قىلىدىغان بىر جۈملە، ھازىر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا راشىدى دەمدۇ، كاشىدى دەمدۇ، بىر مۇخبىرنىڭ زىيارىتى ۋە خەۋەر قىلىشى بويىچە ئۈچ قېتىم ئۇيغۇرلارنىڭ ئىچىگە بۆلگۈنچىلىك سالىدىغان، ئۇيغۇرلارنى زىددىيەت يولىغا باشلايدىغان، ئۇيغۇر جەمئىيىتىنى چەت ئەللەردىكى خانىۋەيران قىلىدىغان، نېمىدە مىنىستىر، نېمىدە پىرېزىدېنت، نېمىدە تەرەتخانىنىڭ مىنىستىرى، نېمىدە تەرەتخانىنىڭ پىرېزىدېنتى توغرىلىق خەۋەرلەرنى ھازىر ئامېرىكا ئاۋازى رادىيوسى بېرىشكە باشلىدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىنىڭ مۇخبىرلىرى ئەمەس، نەدە كاشىدى، راشىدى، پاشىدى دېگەن مۇخبىر خەۋەر قىلىۋاتىدۇ. چۈنكى خىتاي مۇخبىرلار بۇنىڭغا جۈرئەت قىلالمايدۇ. ئۆزى بىۋاسىتە ئوتتۇرىغا چىقالمايدۇ. مەقسەت بىر، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىگە زىددىيەت تېرىش. ئامېرىكىدا ياشاۋاتقان 10 مىڭدەك ئۇيغۇر بار. نەدىن كەلگەن مىنىستىر بۇ؟ نەدىن كەلگەن يەنە بىر نېمە بۇ؟ كىملەر بۇ؟